السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش باش؟ امید کرینداں میرے سارے ویور خیر خیریت نال ہوسن۔ ویور، میں محمد مرتضیٰ، میرا چینل سرائیکی ولاگ سپورٹ کریسو۔ اڄ ساݙے کن مزیدار موسم بݨا کھڑے، تہاکوں موسم دا ولاگ ݙکھیندے پئے ہیں۔ رات ساݙے کن بارش بہت زیادہ آئی ہے، ݙکھیندے پئے ہیں تہاکوں ݙیکھ۔ ݙٹھے وے، اڄ موسم تھوڑی تھوڑی دھوپ نکتی کھڑی ہے، تے اتنی وی کائنی زیادہ کہ بارش دے اڄ وی امکان ہن پئے بارش دے۔ ݙٹھے وے، بڑا زبردست موسم بݨا کھڑا، رات ساݙے کن بارش ہے۔ ݙٹھے وے، پکی ساݙے کن بہت زیادہ تلکݨ بڑی پئی، ݙیکھو ریڑھی ݙٹھی وے، جوان گھیلی ودے۔ تے کتنی چکڑ بڑی پئی ہے۔ اتنی زیادہ بارش تاں کائنی آئی، خیر آئی چنڳی ہے ویسے۔ پاݨی شاݨی لڳ ڳئے گھاہ کوں جیڑھا اساں لاوݨا ہئی کل۔ ایں طریقے سارا پرنیال تھیا پئے۔ ݙیکھو سویرے سویرے the time ہے، استاد مدثر صاحب اپݨی ٻوہاری اچ ݙیندے ودن، جھاڑو شاڑو مریندے ودن۔ حال استاد جی؟ استاد جی کیویں حال ہے؟ استاد جی اڄ محنتاں تھیاں پئن۔ واہ یار، میں کیویں؟ چلو، حال چول کروں چا۔ اڄ جوان بڑی محنت مریندا پئے تے بڑا زبردست پروٹوکول ہے۔ ٹھیک ہے ویور، ساکوں ݙیسو اجازت، فی الحال نیکسٹ ویڈیو ملسوں۔ اوکے، اللہ حافظ، آئی لو you تھی ڳیا۔